سر ٹی خواست کیوہ دا تقریب نا مہمان خصوصی سینئر صوبائی وزیر و وزیر خزانہ نواب محمد اسلم خان رئیسانی صاحب آن کہ او برے تینا خیال آتے اظہار کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایلم کنے تہ موقع رسینگتو دا کتاب نا خواننگ نا، لیکن دنکہ داسہ ننا محترم دوست آک داڑے تینا مقالہ غاتے ٹی میر صاحب نا اشعار تا ذکر کریر، اوفتا اشعار تے خوانار، بلکہ میر صاحب تینا اشعار تا مجموعہ غان ارا قسم نا او شعر خوانا ننے بنفے۔ دنکہ میر محمد خان پارے کہ او صفت، داٹی صفت نا سوال اف، لیکن داٹی ای اندازہ خلکٹ کہ میر صاحب تینا الفاظ تا ترتیب ءِ ہندن تخانے کہ اوفتا ہمو ردم اوفتا برابر ءِ۔ یعنی داڑان دا ظاہر مریک کہ او ضرور بھاز محنت کروئے، اودے بھاز وقت لگوئے دا کتاب ءِ ترتیب تننگ ٹی۔ اور ای تہ دنکہ داسہ دوست آک پاریر کہ براہوئی ٹی، میر گل خان نصیر مرحوم ہم پاریس کہ براہوئی ٹی غزل پاننگ مفک۔ اور داسہ دوست آک پاریر کہ میر صاحب، میر امین الملک براہوئی ٹی تینا اشعار تا ترتیب ءِ غزل ٹی تس، دنکہ نوشکے نا شار سرلٹ مش ئنا مغرب ٹی ءِ۔ ای ہندن پاروٹ کہ دا میر امین الملک نا کتاب، دا غزل تا سر کتاب پاننگ باید دادے۔ ہندن کہ داسہ نن کل بنگن کہ میر صاحب تقریباً تینا کتاب ٹی زندگی نا ہر شعبہ، زندگی نا ہر طبقہ، گدرینگوکا ہیت آک، اوفتا اثرات آک اینو نا دور آ اور بروکا دے تے کہ انتس رہنمائی، انتس ہیت تخانے، انتس ننے پارینے کہ نن کین، نن جوان کرون، نن جوان خنون، نن بد کرون، نن بد خنون۔ شاعر بھاز حساس و طبیعت نا بندغ مریرہ۔ او ہررہ۔ نن سادہ انگا دوئی ٹی نن ہیت کینہ، او خوبصورت انگا الفاظ تیٹ نن تون ہیت کیرہ، نن تون مجلس کیرہ۔ او گڑا نن کن انگا بندغ آ منحصر ءِ کہ آیا نن شاعر نا دا خوبصورت انگا ہیت آک، او خوبصورت انگا الفاظ تے کہ ننا مونا تخرہ۔ اور ہندن جوان او الفاظ تا ترتیب مرے کہ بندغ پائے کہ بندغ تولے اور ہمو شاعر نا جند کہ ہمو اشعار تے پارینے، اونا جند خوانے تہ اور نن بنن۔ پدا ای دا ہم پاننگ خواہوہ کہ میر صاحب کہ دا کتاب ءِ، دا اشعار تے ترتیب تسنے، او براہوئی دوئی نا اسہ بھلو خدمت اس کرینے۔ انتئے کہ اگر بندغ کتاب ءِ تفصیل ٹی داسہ خوانوٹ تہ، لیکن دنکہ داسہ ننا محترم خوانوک انگا دوست آک داڑے پاریر کہ دا کتاب ٹی جدید شاعری، قدیم شاعری، یعنی ہڑتومانا داٹی مجموعہ خننگک۔ داٹی دا وطن نا مخلوق، اوفتا تولنگ بش مننگ، اوفتا کننگ بیننگ، اوفتا ہیت و گپ، اوفتا رسم و رواج، کل ئنا عکاسی اوٹی کننگانے۔ بلکہ دا کتاب ءِ نن اسہ ہشکنو کتاب اس نن ہلپن، بلکہ دا تینا ہشکنی ٹی ہنداخس بھلن ءِ کہ اگر نن داڑان تولن، 100 سال ہم نن مطلب کشن، نن مطلب کشنگ چاہون۔ دوست آک بھاز صفت کریر، بھاز ہیت کریر۔ میر محمد خان بلکہ ہندا ہیت ءِ پارے کہ اسہ سٹنگ جج اسے کہ مثلاً او تینا سرکاری فرائض ءِ ہم ٹائم ایتے، وقت ایتے اور تینا کتاب ءِ ہم ترتیب ایتے، دا بھاز مشکلو اسہ کاریم اسے۔ اور نن بایدے نن میر صاحب ءِ داد ایتن اور نن میر صاحب آن مطالبہ کین کہ او انشاءاللہ ماشاءاللہ پین ہم ہندنو شعر پائے، پین ہم ہندنو کتاب لکھک تاکہ نن خوانن اور بروکا نسل آک ہم دا کتاب آتے خوانر۔ انتئے کہ شاعر تینا اسہ ہیت اس کیک، تینا اسہ شعر اس پائک، اونا شعر صرف اینو نا دے کہ اف، بلکہ بروکا وخت آتے کہ۔ او 100 سال ٹی ہم او کہ ارے گوئنگپک، بلکہ اخس کتاب متکن مرسا کائک، اشعار آک اخس متکن مرسا کارہ، اونا اہمیت، اونا وزن، اونا رنگ، اونا بارہ ٹی جوانو ہیت ہنداخس بھاز مرسا کارہ، ہنداخس او روشنا مرسا کائک۔ براہوئی ادبی سوسائٹی نا داسہ کنا خیال آ چاردہمیکو سال ءِ۔ اور دنکہ دوست آک داڑے ہیت ءِ تخار کہ براہوئی ادبی سوسائٹی نا گرانٹ ہم بالکل کم ءِ، اور بلکہ اودے نن دا پاننگ خوانہ کہ او نہ مننگ نا برابر ءِ۔ لیکن اونا باوجود کہ او داخس ننا دوست آک ریسرچ کرینو، او داخس کتاب چھاپ کرینو، اور براہوئی زبان ءِ ترقی تننگ کے، براہوئی زبان نا متکننگا گوک آ الفاظ تے ہتنگ اور ننے اسکان سر کننگ دا اسہ بھلو خدمت اسے۔ اور نن اوفتا خدمت نا، اوفتا محنت آتا نن بالکل منت وار ان، اور ننے آن انتس مننگ کروئے، نن انشاءاللہ نن اوفتا مدد ءِ کرون۔ اور آخر ٹی ای نما شکریہ ادا کیوہ کہ نم کنے مہمان خاص کریرے، بلکہ ہمودے ہم سنگت آک بسر، اوفتے ہم ای پاریٹ کہ ای بروٹ، تولوٹ، بنوٹ، کنے زیادہ خوشی مروئی، بنسبت نم کنے ہتورے، بحیثیت مہمان خاص کنے آن تقریر اس کرفروئی۔ ولدا ہندن کہ داڑے اسہ دوست پارے کہ، نادر جان پارے کہ براہوئی نا خواننگ ہم مچہ دن مشکل ءِ۔ لیکن ماشاءاللہ نادر جان، میر امیر ملک داڑے تولوک اسکہ، یعنی نم اونا محنت نا نم اندازہ ءِ خلبو کہ داڑے دوستاک اونا شعر آتے خوانار، اوٹی رد کریر، او اوکان اوفتے صحیح کرسا ہناک۔ نن اسہ خط اس چار سطر نا لکھنہ اور پدا ننے دا ننا است آ بفک کہ نن دیرے انت لکھانن، دیر ئنا گلاس اس خواہسنن یا جور ئنا پھل اس خواہسنن، لیکن امیر جان بالکل او تینا اشعار تے، یعنی اودے لفظ بہ لفظ اودے ہر شعر اودے یاد ءِ، یعنی دا کہ ارے، یعنی داڑان ظاہر مریک کہ او اخس اخس محنت کرینے اور اودے تینا اشعار تون اخس محبت اور اخس خڑکی ءِ۔ اور ای ہم پاوہ کہ ننے ہندن انگا محنت، یعنی ہندن انگا جفا کشی تون ننے ہم بایدے نن ہم خڑک مرین۔ اور ای ہم انشاءاللہ ضرور خوانوٹ تہ۔ اور ایلو وار اگر نم کنے بٹنگارے، منہ دے اس مست کنے ترے یا ہندنو مقالہ کہ کنا بزرگ دوست آک خوار ہندنو کنے ہم لکھبو تو کہ ای ہم اسہ ارا شعر ہندن نیام ٹی تپاو۔ مہربانی۔